أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ امید کرتا ہاں کہ میرے بہن بھائی سب ٹھیک ہوں گے الحمدللہ بہن بھیو الحمدللہ اسی ٹھیک ہاں تھوڑی تھوڑی دعاواں نے ساری دعاواں ساڈے بہن بھائیوں واسطے اللہ پاک سب بہنوں بھائیوں نو صحت تندرستی دے اور اپنے حفظ و ایمان چ رکھے آمین سم آمین اور ساری دعاواں اللہ پاک جنہاں بہنوں کول بھائیوں کول اولاد نہیں ہے اللہ پاک انہاں نو نیک اور صالح اولاد تو نوازے اور جو ساڈے دوست بزرگ بہن بھائی بیمار نے اللہ پاک انہاں نو صحت تندرستی دے آمین سم آمین اور ساڈے جو دوست بزرگ بہن بھائی اس فانی دنیا تو چلے گئے اللہ پاک انہاں دے درجات بلند کرے اور انہاں دی اگلی زندگی آسان کرے آمین سم آمین اور انہاں نو جنت الفردوس اعلی مقام عطا کرے آمین سم آمین اور جنہیں بھی میرے بہن بھائی سانو سپورٹ کرتے آ سانو دیکھتے آ ساری ویڈیو واچ کرتے آ ساری ویسے سپورٹ کرتے آ بہت شکریہ سب دا اللہ پاک انہاں واسطے ہمیشہ آسانیاں ہی آسانیاں پیدا کرے اور انہاں نو زندگی وچ زندگی چ ہر ایک دکھ تو مصیبتوں محفوظ رکھے اور ہمیشہ اپنی رحمت دا سایہ رکھے آمین سم آمین کر دیں جی اپنی ویڈیو دا آغاز میں ہوں جی تواڈا بھائی محمد ارسلان تسی دیکھ رہے ہو جی ساڈا چینل محمد دانش بلاگ بہن بھائی الحمدللہ الحمدللہ جس طرح کہ اج اگلے کمرے واسطے الحمدللہ اٹاں آنیاں وا تو انشاءاللہ وی اج تواڈا شیئر کردے ہاں اور جو بھی اپنے بلاگ دا سٹیٹس آ او وی تواڈا انشاءاللہ ضرور شیئر کراں گے تو میرے اج دے بلاگ نال نہ میرے بہن بھائی بھائیاں نے اور میری فیملی واسطے میرے اہل و عیال واسطے میری بہن بھائیاں دعا گو رہنا وا تے میں اپنے ساری یوٹیوب فیملی واسطے اپنے سب بہن بھائیاں دے اہل و عیال واسطے سب واسطے دعا گو اللہ پاک سب نو اپنے حفظ سماج رکھے اور دنیا دیاں ساریاں خوشیاں تو نوازے اور مشکل اگر ٹائم آ جاوے تو اللہ پاک صبر دی طاقت دے نال نوازے آمین سم آمین چلنے جی اپنے اج دے ولاگ دی طرف تو میرے ویڈیو نال رہیو ایٹ آ گئی الحمدللہ کمرے واسطے ایٹ ختم ہو گئی سی کمرے واسطے ایٹ منگائی ہے تین ہزار ایٹ آئی ہے اول ایٹ منگائی ہے کمرے واسطے تو کل الحمدللہ اے والا ریمپ بھی کل بناتا سی گیٹ دے کے تاکہ اوپر چڑھن سے بڑی مشکل سی ریمپ مٹی سٹا کے نا ریمپ بناتا سی بھائی کو نہیں ہے زیادہ حساب کا نا ٹھیک ہے ماشاء اللہ اٹ آ گئی ہے جی الحمد للہ اول اٹ والی اتنے واسطے دیکھو اول اٹ نشانی ہے کہ وہ بالکل چٹی چٹی جی نظر آتی ہے اے ملتان سائڈ کی نا جی اول اٹ چٹی چٹی نظر آتی ہے جب آئے نا تین ہزار اٹ منگائی ہے 3000 اٹ آتی ہے ایک ٹرالی بچ باقی الحمد للہ مٹی لگا رہے ہیں اتنے ہوں چھت سے شکر الحمد للہ اللہ پاک زیادہ احسان آ تو دعا واسطے میرے سب بہن بھائی واسطے جڑے سپورٹ کرتے ہیں ہاں جی تھک گئے چلو پانی وہ کھوڑا گرمی ہوئے گی چلو پانی مینوں پلاؤ پہ چلیے اتنے بہن بھائی میں جا رہا ہوں باہر گیٹ کھول لیا وا دیکھو ریمپ بن گیا وا اٹی دا بڑا ایزی ہو کہ میں تھلے اوپر اترتا پیا وا تے کل نا کل مٹی سٹائی سی اور مٹی ریمپ دے کے لگاتی دیکھو گیٹ تو سکون بندہ ایزی ہو کہ تھلے اتر کے آ جاتا جس طرح کہ باقی کمرہ ہو گیا سی کمپلیٹ ہے سیٹ دا ٹھیک ہے اور کمرے واسطے اج اٹا آئی نے تو الحمدللہ ہے کمرے واسطے 3000 اٹ آئی والی اول اٹا تو الحمدللہ شکر الحمدللہ بہت بہت شکریہ میرے سب بہن بھائیوں کا اللہ پاک سب نو اپنے سماج رکھے اور میری دعاواں دلی دعاواں سب بہن بھائیوں واسطے جڑے میری سپورٹ کر رہے ہیں میری سپورٹ کھڑے آ دیکھو ماشاء اللہ یہ اول اٹا دیکھ کس طرح چمکتی پئی ہے تو چلتے ہیں اپنے اگلے بلاگ سٹیٹس کی طرف تو مٹی جڑی ہے اٹاں کمرے واسطے آئی وا تو انشاءاللہ مکان بھی نال ہی پچھلوں ایک مکان جڑا وا مکمل تیار کران گے تاکہ اگوں اویں دا ٹائم آنے والا وا ٹھیک ہے اور الحمدللہ
امینوں کا آپریشن بھی جلا سکسفل رہا وا، تو شکر الحمدللہ. بیبی دے آن تو پہلے پہلے نا کوشش ہے، لیکن نہیں بننا کمرہ، میری کوشش ہے کہ کمرہ پیچھے ایسی جگہ تے بنا دیئے. ٹھیک ہے، تو سامان سارا انشاءاللہ آ گیا وا، نال لے کے آواں گے کل، تو انشاءاللہ یہ کام سٹارٹ کران گے کمرے دا اور واش روم دا. ٹھیک ہے، تو واش روم میرے سب میرے ویورز نے، میرے جڑے سپورٹر نے، سب نے ہی آخیا کہ اسلام بھی جتھے ہے گا واش روم، جتھے ایرا پڑیا اتھی ہی رکھنا وا، اتھی ہی بیسٹ آ. بالکل 100% شکریہ سب دا میری دعا رائے وچ، میری رائے نہ رائے ملان دا. تو واش روم اور کمرہ، اے والے دو کمرے، ایک کمرہ وے ایک کمرہ ہوا، چھوٹے چھوٹے دو دونوں کمرے آ، کیونکہ یہ اٹ کم لگے گی، کیونکہ سینٹر سب 4 انچ ہی نا، اس کرے اٹ کٹ لگے گی، اور صرف اور صرف اٹ لگنی ہے باہر سیٹ تے، کیونکہ باہر دوا نو دی ہے، وہ بھی تو وہ بھی تیگے تیگے تک کم سے کم ہو گئی ہے. ٹھیک ہے، تو الحمدللہ کل واش روم اور اگلے کمرے کی جڑی کران گے سٹارٹنگ اللہ پاک کے حکم کے نال. میں اپنا ولوگ اپنے بہن بھائی شیئر بنا کر رہا ہاں، میرے بہن بھائی دیکھ لیں کہ اسلام بھائی کہڑا کام ہے اس ٹائم کارج کر رہا وا، اور کہڑا کام کارج کام سٹارٹ کیتا ہے. تو سورج بھی اس ٹائم اپنے اینڈ ٹائم تے آ، اور برہم دے وچ اپنا جڑا بھی اتنے ضرورت کا سامان آ سارا لیا کے اتنے رکھ لی دا وا. آم جی انہوں نے ماشاء اللہ اتنے ایک چولہا بنایا سی، ادھر اتنے آن کے ہانڈی بنائی سی، سامان سارا اتنے پیا ہے. دعا گو رہا میرے بہن بھائی نے، اللہ پاک میری ماں سے تندرست دے، ہوں سامان سارا اتنے ادھر کا وہ بھی پیا ہے. ٹھیک ہے، تو ہوں یہ سارے کام جڑے آ نال چل رہے ہیں گے، اللہ پاک میری ماں صحت اور تندرستی دے، کیونکہ جان ہے تو جہان ہے. تو اے دیکھو جی، شام کا ٹائم ہو چکیا وا، ٹھنڈی ٹھنڈی ہوا بھی آ رہی ہے، جیون بھی الحمدللہ ایک ٹرالی ٹمالی اے والی آ گئی ہے. ٹھیک ہے الحمدللہ، اور دوسری ٹرالی ہے سیٹ تے آ گئی ہے، سیٹل والی ہے، دو ٹرالیاں الحمدللہ ہیٹر نہیں سٹوا دی ہیں کمرے واسطے، پیچھے کمرہ جڑا بنانا وا. ٹھیک ہے الحمدللہ، ایک ٹرالی اے والی اول دی آ گئی ہے، اور ایک ٹرالی اے والی اول دی آ گئی ہے، شکر الحمدللہ جی. الحمدللہ اس طرح کہ میری ماں جی انہوں نے مینوں اے والیاں دو جن کے ٹرالیاں اٹھا نہیں آ رہی ہیں، ایک اے ٹرالی پی ہے ایک اوپر ٹرالی پی ہے، دونوں اٹھانی ٹرالیاں میری ماں جی انہوں نے میرے سامنے سٹوا دیتی ہیں کمرے واسطے. تو میں دعا گو ہاں اللہ پاک میری ماں انہوں نے صحت تندرست دے، اور اپنے حفظ و امان رکھے، اور انہوں نے ہمیشہ اپنے گھر میں شاد و آباد رکھے، دنیا دیا ہر خوشیاں نوازے، اور آنے والے ہر مصیبت اللہ پاک محفوظ رکھے، آمین سم آمین، اور اپنی فیملی میں ہمیشہ شاد و آباد رہن. تو ایک ٹرالی ماں جی ہونا کی طرف ایک اے والی ٹرالی آئی ہے کمرے واسطے، اور ایک ٹرالی ماں جی انہوں نے وہ سامنے پی ہے. تو بہت شکریہ میری ساری یوٹیوب فیملی کا جڑی ساری سپورٹ کر رہی ہے، شکریہ سب کا، اور میں دل نہیں کہہ رہی تو سب کا شکریہ ادا کرتا وا. یہ دیکھو یعنی کہ اول اٹ ہے نا، اول اٹ ہے یعنی کہ ٹلی وگوں کھڑکتی ہے یا اول اٹ ہے یعنی کہ، اور ایک تین ہزار اٹ دی ٹرالی ہے والی ہے، اور 3000 اٹ دی اولی ٹرالی ہے، اے والی اول ہے، اے والی ٹرالی بھی اے والی ٹرالی بھی اول ہے اے والی بھی، اور بیک تے سڑک صرف جی اٹ سڑک رہے گی صرف آ پی ہے، اے والی اٹ سڑک رہے گی سی اے والی جی سامنے پی ہے. ٹھیک ہے، تو الحمدللہ شکر الحمدللہ، اور میں ہمیشہ اپنی فیملی دا یوٹیوب فیملی دا شکر گزار رہاں گا، اور سب بہن بھائیوں واسطے ہمیشہ دعا گو رہاں گا جڑے ساری سپورٹ کرتے ہیں، ساری چینل تے سپورٹ کرتے ہیں، ساری ویڈیو واچ کرتے ہیں، اور جڑے ساری میرے گھر واسطے میری سپورٹ کرتے ہیں، میں انہاں واسطے ہمیشہ دعا گو ہاں، انہاں نوں اللہ پاک صحت دے، تندرستی والی زندگی دے، اور انہاں دی اولاد نوں اللہ پاک انہاں دا فرما بردار بناوے، اور انہاں دے کاروبار سے میرا اللہ برکت پاوے، اور دن دگنی رات چگنی ان اللہ پاک ترقی دے، آمین سم آمین. جس طرح کہ ساڑھے کو لے تھے
मैं भी शाम हो चुकी है, देखो ना ये सूरज जरा गुरूब हो चुका वा। तो जिस तरह कि मैं अब अपने बाकी घर का काम ही सारा ख़त्म कर लिया वा, यानी कि ईट वगैरह सी रात नू सटांगे क्योंकि मजदूरी फिर जड़ी रोज़ दी देनी है वो बहुत ज़्यादा मुश्किल हो जाती है, इस करके फिर ईट रात नू अंदर सटांगे और फिर दिने असी कम करया करांगे, क्योंकि अगर लेबर लगावांगे फिर लेबर की मजदूरी इतनी ऐनी कितों देवांगे, ठीक ना। तो शुक्र अलहमदुल्ला और बहुत शुक्रिया मेरे सब भैन भाइयों का जेडे मेरी फैमिली वास्ते दुआ गो ने, तो अल्लाह पाक दुआ करियो, अल्लाह पाक मेरी माँ को सेहत तंदुरुस्त दे और अपनी समाज रखियो माँ को। अलहमदुल्ला ऑपरेशन जरा अम्मी का बिल्कुल जबरदस्त हो गया सी, यानी कि बिल्कुल सक्सेसफुल रहा वा। तो और आने अम्मी को हजे भी मैं नहीं जा सकिया है, सिर्फ फोन पर ही गलबात हुई है, इतों मैं अम्मी को नहीं जा सकिया। क्यों नहीं जा सकिया? क्योंकि मैंने भी पिछले घर कोई नहीं है, घर फैमिली कली है, बच्चे कले घर, पिछों इस घर का काम ही देखना वा, तो पिछों बीवी अपनी वाइफ नू अपने बच्चों का ख्याल भी रखना वा, क्योंकि अब जिम्मेवारी फिर निभानी पैंदी हर साइड ते। अम्मी हुणां दा मैं हाल वाल फोन ते लिया वा, तो अम्मी नू माशाला अलहमदुल्ला अम्मी हुणां नू हॉस्पिटल तो यानी कि छुट्टी मिल गई है। तो जिहड़ा अम्मी हुणां दा पिता वगैरह सीगा मैं दवा दस्सिया सीगा कि वह तो बहुत बड़ा नज़र आ रहा सीगा, तो पिता तो बिल्कुल छोटा जिहा हुंदा वा, इनके देखो कि इतना बड़ा हो चुका सीगा, सोजिश उन्होंने पई हुई सी, तो और इनके इतना पत्थरियां नाल और वगैरह पानी वगैरह भरया हुआ सीगा। तो मैं सारा देखा एक बार खुद दिल घबरा गया, बाकी जिदा दुख है उसनु ज़्यादा महसूस हुंदा वा, ठीक है ना। तो असी सिर्फ सानू सिर्फ एहसास आ और असी दुआ गो वा, ठीक है ना, और बंदे असी सारे अल्लाह दे आ, ठीक है। मेरा मालिक अपने हर बंदे ना प्यार करता वा, अपने हर बंदे नू ओदी यानी कि एक ओदी हिम्मत तो ज़्यादा उन्हों अल्लाह पाक अपने बंदे नू कभी भी दुख नहीं दिंदा, ठीक है। तो शुक्र अलहमदुल्ला अल्लाह पाक मेरी माँ नू सेहत तंदुरुस्त दे और आने वाले वक्त में इंशाल्लाह अल्लाह पाक उन्हें सेहत तंदुरुस्त दे, हमेशा जब तक जिंदगी है सिर ते साया कायम रखे। और मेरे जिहड़े दोस्त बुजुर्ग दी माँ भैन मैं माँ और बाप जिंदा ने अल्लाह पाक उन्होंने सेहत तंदुरुस्त दे, और जिहड़े दुनिया तो चले गए अल्लाह पाक उन्होंने दर्जा बुलंद करे, उन्होंने जन्नत फरदौस आला मकाम अता करे। और दुआ करियो कि अल्लाह पाक मेरी फैमिली दे मेरी वाइफ नू भी सेहत तंदुरुस्त दे और उन्होंने अल्लाह पाक अपने हिफ्ज़ो अमान च रखे। तो एक साइड तो अलहमदुल्ला अल्लाह पाक ने सुरखुल करता वा, तो एक साइड तो एक बड़ी जी परेशानी से वो दूर हो गई है, तो दूसरी भी इंशाल्लाह अल्लाह मेरा दूर करने वाला वा। तो बहुत शुक्रिया मेरे सब भैन भाई का दुआ दुआ करन दा। तो चलते हैं अपने अगली वीडियो की तरफ इंशाल्लाह, मेरे भैन भाई ने मेरी वीडियो ना देना वा, तो दुआ गो रही हो जो भैन भाई मेरी सपोर्ट कर रहे हैं, मेरी माली तावन कर दे मेरे घर वास्ते, उन्होंने वास्ते मेरे सब भैन भाई ने दुआ गो रहना, अल्लाह पाक उन्होंने हमेशा शादोबाद रखे और आने दुनिया की सारी तकलीफों तो महफूज रखे, आमीन सुमामीन। और जी अलहमदुल्ला और एवली अज मोटर जी है ये उची करवाई है, क्योंकि मोटर का यानी कि जो फडिशन सीगा वो नीवा सीगा, मोटर चुकवा के ना उची कराती है, क्योंकि ये इस साइड तो इतने एरिए ना वाशरूम आ जाना वा, और ये जी मोटर है ये वेंटिलेशन के है, यानी कि जी हवादान रखा है ना घर में वो लगी हुई है। बहुत शुक्रिया मेरे सब भैन भाई का, अल्लाह पाक सब तंदुरुस्त दे, मैं भी चाहनी इजाजत अल्लाह पाक दे वाले इंशाल्लाह नेक्स्ट वीडियो तुम शेयर करा, अल्लाह पाक दे वाले, अल्लाह हाफिज़।